سعد۔ آپ خوش تھئے نا، فرمائے نے، اماں، قبیلہ ہی تیݙا چنڳا۔ او سعد دا معنی ہے بختیں والا، سعد دا معنی ہے مقدریں والا، سعد دا معنی ہے خوش نصیب۔ او قبیلہ کیوں نہ خوش نصیب ہووے، او جتھاں بچپن گزارݨ آلا خود رب دا حبیب ہووے۔ فرمائے نے، اماں، اے او قبیلہ اے جتھاں میݙا محمد قدم ٹکیسے، ٻکریاں وی چریسے، شانہ وی لجپال ݙکھیسے۔ یارو، شانہ ݙکھایاں ہن حضور یا کائنا؟ سبحان اللہ۔ خدا دی قسم، اماں حلیمہ فرمیندی اے، ہک موقع سرکار دی چھوٹی عمر اے، سرکار میݙی جھولی اچ ستے ہوئن، میں حضور کوں چمدی آں، حضور میکوں بھاکل پیندن۔ فرمائے نے، ہاں اماں حلیمہ، اے تاں میکوں ݙس، اے جیڑھے میݙے کھیر پیندے بھرا ہن، اماں رات دا تاں میݙے رلے ہوندن، سویرے کیݙے ویندن؟ میں آکھیا، میݙا محبوبا، اے ٻکریاں جو گھدی کھڑوں، اے ٻکریاں چراوݨ ویندن۔ فرمائے نے، اماں، ولا کل میکوں موکل ݙیویں، میں تیݙیاں ٻکریاں چراوݨ ویساں۔ میں عرض کیتی، کریما، تیکوں ونڄݨ نہ ݙیساں، کیوں جو جݙاں دی تیکوں میں چا تے آئی آں، تیݙی اماں آمنہ نال میں وعدہ بݨا تے آئی آں۔ آکھیم ڑی اماں آمنہ، تیݙے ٻچے کوں تتی وا لڳݨ نہ ݙیساں، ایکوں ٻاہر نکلݨ نہ ݙیساں۔ فرمائے نے، اماں نہیں چھکدی، کھیر تیݙا ورتاواں تے حق اماں دا کیوں نہ رساں۔ سبحان اللہ۔ بی بی رو تے آہدی اے، سئیاں، ڄݨ چوکھے میݙے حق رہ ڳئے۔ او جے تاݨی تئیں میݙے گھر قدم پایا نہ ہا، میکوں تاں ویلھے دا ٹکر ہی ہتھ آیا نہ ہا۔ جݙاں دا میݙے گھر قدم تئیں پا چھوڑیے، میݙی جھوپڑی کوں عرش تک پڄا چھوڑیے۔ اتنی رب رزق ݙیوا چھوڑیے، مٹھیاں دیاں تھیاں سرسبز، فرید دیاں جھوکاں سہجوں خنکی چائی سوکاں، نند نہ ماون کھیر، مولا ماݨ وسایا۔ فرمائے نے، اماں، میں ضرور ویساں۔ عرض کریندی اے، سئیں، جے زورے ویسو تاں میں کائنا جھلیساں۔ سبحان اللہ۔ فرمائے نے، جݙاں سویر تھئی اے، حضور وی رلے، حضور دے ویر وی رلے، آکھو مدنی دے ویر وی رلے، جہان دا پیر وی رلے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ تمام بھرا تھوڑا تھوڑا اڳوں تھیو، پچھوں جگہ کائنی، ہک ہک قدم اڳوں تھیو۔ یا اللہ، جیڑھا ہک ہک قدم اڳوں تھیوے، اوندی روزی چ برکت عطا فرما۔ آمین۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، آپ تھوڑے تھوڑے اڳی تے تھیو، تاکہ آوݨ والے دوستیں کوں پریشانی نہ تھیوے، تے کئی تہاݙے کپڑے لتاڑ تے وی اڳی تے نہ آوے، نیڑے وی تھیو تے سبحان اللہ زور دا آکھو ٻیٹھے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، سرکار فرمایا، اماں میں ضرور ویساں۔ جݙاں سویر تھئی اے، آکھو حضور دے ویر وی رلے تے جہان دا پیر وی رلے۔ فرمائے نے، جیڑھے ویلے مدنی جنگل اچ حاضری ݙیندن، او جتنی ٻکروال ہن، مال چھوڑ تے حضور دا دیدار کھڑے کریندن۔ آخری ڳالھ ٻیٹھا کریندا، ٹائم میݙا ہی تھیسے تے بس تھی ویسے، لیکن توں سبحان اللہ چس نال نوی اکھیندا پیا۔ نبی دا دیوانہ، جے اگر ہوٹل تے ٻہیں تاں آواز تیݙا اچا ہوندے، اگر مندا کڈھیں تاں آواز اچا ہوندے۔ کنجوسی تیکوں نبی دے ذکر اچ آ ویندی۔ میݙے محبوب کریم دے رنگے ہوئے، اللہ تہاکوں سلامت رکھے۔ جیں ویلے سرکار جنگل اچ پہنچن، سارے آجڑی حضور دا دیدار کھڑے کرن۔ او خوش قسمت ٻکروال نہ ہن یار، جیڑھے حضور دا چہرہ کھڑے ݙیہدے ہن۔ سرکار مسکن، فرمائنے، مارکا آجڑیو، اے تاں ݙسو یار، پہاڑ دے اورہوں تاں ٻکریاں چریندو، پروں کیوں نہ ویندے؟ انہاں آکھے، لجپالا، نہ خود ویندوں، نہ تیکوں ونڄݨ ݙیندوں۔ وَ کیوں میاں؟ انہاں آکھے، سئیں، اوݙے وݙے وݙے نہر ہن، وݙے چیتے تے وݙے شیر ہن سئیں، جیڑھے ڳن نہ خود ولین، نہ ٻکریاں ولین۔ فرمائنے، مونجھے کیوں تھیندو؟ میں محمد جو نال۔ وے کونین دا لجپال ای نال ہووے، اڄاݨی مونجھ تے ملال ہووے۔ فرمائنے، او آجڑی تاں ݙر ڳن، لیکن حضور دے بھرا حضور دے رلے پئے ویندن۔ او جتنی آجڑی ہن، اماں حلیمہ کنے پہنچ ڳن۔ آکھے نے، ڑی اماں حلیمہ، اڄ نہ جیندیاں ولدے نی ٻکریاں، نہ جیندے ولدے نی پتر۔ تیݙے مکی پتر کوں جھل جھل تھکوں۔ آکھے سے، نہ ونڄ پہاڑ دے پاروں، اتھاں وݙے وݙے شیر ہن۔ مسکے محبوب، آہدے، کیا تھی پیا جو وݙے شیر ہن؟ میں محمد دے وی اچے پیر۔ اماں، اڄ جیندے نبھی ولدے۔ مسلمانو، جیں ویلے غم دی خبر ملے، ولا مونجھی دل تھیندی ہے، خوشی نہیں آمدی۔ لیکن اماں حلیمہ مونجھی نہیں تھئی، بلکہ پاک بی بی مسکرا پئی۔ انہاں آکھے، اماں، اساں غم دی خبر سݨیندوں، توں کھلدی کیوں ہئیں؟ فرمائے نے، میݙے ٻچے، جے اوہو مکی پتر میݙا حنین دے نال اے، نہ میکوں غم اے نہ ملال اے۔ او تہاں سمجھی ودو شاید نکڑا ٻال اے، میکوں تاں معلوم پینگھے کنوں ایندا حال اے۔ سوہݨا محمد تاں کونین دا لجپال۔ مسلمانو، فرمائے نے، اماں، حال تاں ݙے، پینگھے کنوں کیا حال معلوم؟ فرمائے نے، میݙے ٻچے، جݙاں میں چاوݨ ڳئی ہم، لب حضور دی چلدی نظر آئی ہم۔ جݙاں میں کن لئی ہم، آواز امدی پئی ہم، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا ربا، میݙی منہ کالی امت کوں چھوڑ ݙے، انہیں دے گناہیں والیاں رسیاں تروڑ ݙے، انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ۔ سبحان اللہ۔ او جیڑھا محبوب ڄمدے امت دا ذمہ چا سڳدے، او میݙے ٻال تے مال ہی خیر نال ولا سڳدے۔ سبحان اللہ۔ فرمائے نے، جݙاں عصر تھئی اے، محبوب کوں دیر تھئی اے، مونجھ میݙے دل اچ آئی اے، آکھیم ݙیکھاں تاں سہی جو کیوں دیر پئے کرے۔ فرمائے نے، جݙاں میں ٻاہر جھاتی پئی اے، پہلی دید سوہݨے محمد تے پئی اے۔ میں ݙٹھم میݙا مال ہی سلامت اے، او میݙا ہر ہک ٻال ہی سلامت اے، خدائی دا لجپال ہی سلامت۔ فرمائے نے، حضور کوں بھاکل بھریم، متھا چمیم، ولا ہک پاسے ٻلھائیم، ولا او ٻئے ٻالیں کوں نکھیڑ ڳئیاں۔ آکھیم، ٻچے، حال تاں ݙیو، تہاݙے مکی ویر کیویں ٻکریاں چرایاں ہن؟ اڄ جھانگاں میݙے محمد کیویں ولایاں ہن؟ رو تے آہدن، ڑی اماں، حقیقت محمد دی پا کوئی نی سڳدا، اتھاں چپ دی جا ہے، الا کوئی نی سڳدا۔ اماں، جݙاں پہاڑ دے پاروں ڳیوں، شیر دھرکدے ݙٹھے سے، اساݙی پھپھڑی کوں پھڑکار ہا۔ سوہݨے محمد دے منہ وچ مسکان۔ سبحان اللہ۔ اساں ݙریے سے، حضور ڳول لیکا چا چھکے، فرمائے نے ݙرو نہ میݙے بھراوو، اتھائیں کھڑ ونڄو، شیر کجھ نی آہدے۔ اماں اساں ہتھ ٻدھے سے، آکھے سے بھراوا توں وی کڑے وچ پہیا۔